جنگے جنگے منی ڈیہہ جنگے، بولان گوں وطن ہم رنگے۔ پادا پادا بلوچ پادا پادا، زیر تیر و تپنگا پادا۔ 1970 انتخاب۔ اے 1948 ءَ چہ بگر 1970، بچا مڈل کلاس طبقہ۔ رندا کہ است تعلیم گیش آت، مڈل کلاس وانتا۔ آ وانتا نیپ والا مجبور بوتگاں سردار زئی کہ بی ایس او را زورا۔ آیاں مجبوری بوت۔ آ ڈاکٹر حئی ہمے واسطہ آرگ بوتا کہ کم از کم کہ ایجوکیٹڈ کلاس کہ ہستیں تو ایشانی اویئرنس گیش ہے۔ اور ڈاکٹر عبدالحئی کہ ہما ٹائم آئی کو سیکورٹی فیس اسٹوڈنٹ جمع کو زر، نوں کہ ہستے مئی چار ایم این اے بوت۔ تو وت زانے۔ بزنجو صاحب، مری صاحب، دو ڈاکٹر حئی۔ ڈاکٹر حئی کہ ہستے شکست دا پرنس را۔ سے یک جنے آدم اسپیشل سیٹ است، جینیفر موسی۔ چار است۔ ٹوٹل کہ است مئی اسٹرینتھ بوتا پنچ۔ پنچ ملا۔ نیپ، بلوچستان والا برابر کن۔ بلوچستان ٹوٹل پنچ ایم این اے۔ چھ بو، اسٹیٹ کہ است مینڈیٹ را تسلیم نہ کو۔ کئی عوامی لیگ ءِ مینڈیٹ، عوامی لیگ ءِ مینڈیٹ را تسلیم نہ کتا، ایڈمٹ نہ کتا، انویژن کو اور جینوسائیڈل آپریشن۔ 30 لکھ مردم جنگ کتا بنگال، ریکارڈ ہے۔ 3 لکھ کہ استیں جنے آدم ریپ کتا، 10 لکھ بنگالی کہ استیں اودا ہندوستان ءَ شتاں پناہ زورگ ءِ واسطہ۔ اے کہ ہیومن رائٹس است، اے سبجیکٹ ڈومیسٹک نہیں، اے انٹرنیشنل سبجیکٹ۔ جورسڈکشن من گوشی کہ ڈومیسٹک نہیں، ہاں۔ اے دیگر گپے کہ کسے جورسڈکشن است۔ السلام علیکم، بسم اللہ ابا۔ اے پنچ، ہاں، بنگلہ دیش کہ استیں اودا انڈیپینڈنٹ جوڑ۔ چے وڑا بو، تو وت زانے، من ہائی لائٹ نہ کراں۔ بنگلہ دیش ءِ حال ہمیش ایں۔ مئی طرفا چے مسئلہ بو؟ شما مئی امپیریٹیو کہ استیں شروعات ءَ چہ آجوئی بوت۔ اے دیگر گپے کہ ما کامیاب نہ بوتگاں، لیکن امپیریٹیو آجوئی بوت۔ تو وت شر زان۔ گڑا کہ استیں بنگلہ دیش ساورن جوڑ بو، انڈیپینڈنٹ جوڑ بو۔ تو چیا اے ٹائم ءَ کہ اپرچون ٹائم ہے، تو چیا چپ ئے؟ تو چیا ڈکلیئر نہ کنے؟ تو نہ دیستا کہ فوج ءِ کردار چے ہیں؟ تو آئی ایکسپیرینس نہ شو، نہ دیستا کہ اے ظالم ہے۔ اتک بابا مذاکرات، بابا مذاکرات چے کتا؟ انا بخش، قوم ءِ مفاد ءَ چہ من کس دیما کسے ءَ را نہ منی۔ تا منی برات بی،